توکي ٽورڻو نه ٿو ڏئي هاڻي. پوء ڏج پڙتان. سسئي جو جڏهن سسئي جو سور اچي پيو جرم. ٽيم ته ڀلي جيڪو به هوندو آهي. ٽيم ماري جو آهي. چوين ته گهمندي گهور آيم ٻاروچن جو. ڇڏينديس ٻنڀور هيون هت نه مندري. ساجن ساهه سندو مهاڃي منجهه هڻي ويو. چيان ته مري وينديس ماء جبل منجهه جلي. لڪن پير لال ڪيا او هاڙهي سامهون هلي. پوء مرون ساڻ ملي جت ماڻينديس جيڏيون. چيان ته هيڪر هئڻ ڇڏ ته اوڏي ٿئين عجيب کي ما رئيت شيء الا ورئيت الله اجا نير اوڏهين اڏ. ته پوء هوت توکان هڏ پرين پاسي ئي نه ٿئي. هاري. سسئي هري مان هيٺ ٿي، يا نئي ۾ ناڪ سڄن، هڪڙا ڀوت ڀوارون يا وانر وايون ڪن، شينهن واٽن تي ٿا راڻا وري ڪن، تنهن کان به پري سڄن اها بغاوت پنهل. سبحان الله سبحان ڏيندو اچ ڏيندو اچ ڀلي اچن پيا تان ڀلو اچ سسئي جو سور آهي ته بري گچا انور ۽ ميدر ميدر ون تدي ڪي مور چورڻو آ جيڪي منا پاڻ نه بيس هي ماده ويا آهن تن جا پاڻ نه بيٺ پيسن پيسٽون ڀري ڪڙي انور جون ميدر جون ٻيا وري اون جون پاڻ وٽ ڪڏهن ڪو ڪاهو ٿي پاڻ وٽ آئو اولا عمر ڪڙي عمر جا بيت ۽ ٻيا انور جا بيت هي سڻن ڪچا ڦڪا بيت ته پاڻ نه بيتن جي ڪيسر ته مري پيا ٻيو ته پاڻ کي ڪوئي کپي نه ٿو جو هتي الاء گهڻي ڏنو آهي پاڻ کي ها پر اهي ڪئي ويا من ڇا پائي پئي ٿي ڪيسر کا اهي خاص هي ته ٻاهر لکين ٿا ڪڙا عمر جا بيت ٻيا انور جا بيت سڄي اهي من وڌاري نه ته به 20 20 بيت معنيٰ سڄا سرن جا اهي انور پيسي ۽ ميدرو چئي ها بيٺو آهي الحمدلله اڃا بيٺو آهي الله تعالي وڏي ڄمار ڪري پاڻ آسرو آهي ۽ بروبر بيٺو آهي نه نه اڃا بيٺو انور جا بيت ڇا؟ انور جا بيت انور ڪوٽو بيت وڏو وڏو ڪو هي روڻ ڪونو ها عمر عاشقاڻي کي انور تي خاص اي سان جا سلامان مان حاجي بچندي جا تسانا جي بيتن جون ڪيسٽون ڀري پيسن ته هر سر جا معنيٰ 20 20 بيت هر سر جا داستان داستان جا او ڪڙي ڪيسٽ کوري ڪري ڇڏن پاڻ نه آهي نه پيسن مهرباني نه پيسن ته پاڻ جو ڏک ڪهڙو حاجي حسن جا رات ڪهڙو بيت ڏي ڀلائي ڪهڙو بيت کپي ٿو ڪو ڏي اڃا هي بيت نه هي نه بيت نه ڏي ته حاجي ڏي.